تے سئیں استاد ارشد ایویں چمکیا چمکیا کھڑے تے جیویں آکھے تے کہیں کوئی دور ویندا پیا ہووے جیویں۔ اڄ تاں کوٹ شوٹ ہی لڳے کھڑے نی کتے، اڄ جُتیاں شُتیاں، اڄ خیر ہووے سئیں استاد جی۔ اڄ آپاں لمبے روٹ تے ویندے پئے ہیں۔ اڄ لمبے روٹ تے ویندے پئے ہیں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہو ساݙے چینل تے، ملنہاس ولاگ کوں جلدی نال سبسکرائب مارو چا۔ اڄ دی مزیدار ویڈیو ہے۔ اڄ اساں ٻہوں ہی سفر تے ونڄݨ والے ہیں۔ اساں پویندے پئے ہیں پٹرول، ارشد بھرا اتھوں پٹرول پویندا پئے کٹھا۔ تے اڄ اساں ویندے پئے ہیں خیر پور ٹاویں والی۔ ارشد پٹرول پا کے تے میاں چھک گݙی کوں چھک یار، ٹائم تھوڑا ہے بالکل، چھک گݙی کوں۔ اساں ہݨ پٹرول شٹرول پوا کے تے ہݨ سدھے ویندے پئے ہیں اساں خیر پور ٹاویں والی۔ کیا کرنے تو جلدے انشاءاللہ مزے نال ولاگ نال جڑے رہسو اڄ ملنہاس ولاگ نال۔ اے جناب اساں پہنچے ہیں خیر پور ٹاویں والی تے مشہور ترین جگہ۔ اتھوں اساں آئے ودے ہاسے ارشد بھائی تے میں ہک گولی گھنݨ۔ او گولی کیا ہے، او وی جلدے دربار دے اتے تک او وی ݙکھینے ہیں۔ اساں اتنا سفر کر تے جو آئے ودے ہیں، ایندا مقصد سارا تہاکوں ݙسینے اڳاں ونڄ تے۔ اے سئیں خیر پور ٹاویں والے دا شہر۔ جناب خیر پور دا شہر، بس سٹینڈ خیر پور ٹاویں والے دا۔ ماشاءاللہ، اے وی بڑا خوبصورت، ارشد بھائی، اے وی بڑا خوبصورت شہر ہے، ہیں؟ جی ہاں، جی ہاں۔ سݨدے ہاسے پہلے، تے اڄ آ وی ڳئے ہیں خیر پور ٹاویں والے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اساں اوں دربار دے اتے آ چکے ہیں، جتھوں اساں گھنݨی ہے گولی۔ او گولی گھنݨی ہے، او گولی ہک ایسی ہوندی ہے کہ اے گولی جانور کوں یا کوئی جیڑھا بازو ترٹ ویندے، لت ٻانہہ ترٹ ویندی ہے، اوندے واسطے اتھوں گولی گھن ونڄیندی ہے تے او گولی جیلے کھاؤ، او بالکل او فٹ تھی ویندی ہے۔ او پتہ نہیں لڳدا کہ اتھوں کنے اے جسم دا کوئی حصہ ترٹے۔ تے اے اساں آئے ودے ہیں اتھوں کنے گولی گھنݨ۔ اساں سفر کر آئے ہیں تقریباً اپݨے گھر کنوں 130 کلومیٹر اساں سفر کر تے اتھاں آئے کھڑے ہیں گولی گھنݨ۔ خیر پور ٹاویں والی اے سئیں دربار شریف ہے ماشاءاللہ۔ تے ارشد بھائی ڳیا ودے گولی گھنݨ۔ اے دربار شریف ہے ماشاءاللہ خیر پور ٹاویں والی۔ چلو سئیں ارشد بھائی ہوریں ڳن گولی گھنݨ تے انہاں کولوں پچھدے ہیں تے گولی دا سارے کیا، گولی دا مسئلہ ہے، گولی کت واسطے گھنݨ آندے ہن بندے لوک اتھوں۔ تے کافی رش ہے، او وی تہاکوں ݙکھائے۔ ارشد بھائی ݙسیسو اپݨے ویوراں کوں کہ ایندا مقصد کیا ہے گولی گھنݨ دا؟ یار، میں ابو ہوری منجھ چڳاݨ ڳئے، منجھ ڈٹھی ہے کھالے دے وچ، جی۔ ایندا جوڑ نکل ڳیا۔ بالکل۔ ول کافی بندے آکھے بھئی اتھوں گھن ونڄ تے گولی۔ خیر پور ٹاویں والے۔ ٹاویں چوں۔ جب گھدی سے تے گولی دربار دے زیارت کیتی سے، نالے ٻیٹھے اندر انہاں نے گولی گھدی سے۔ جی ہاں جی۔ طریقہ کار انہاں ݙسائے، میں تے ول استعمال کریسوں، کھویسوں۔ اللہ خیر کریسی ول۔ تے باقی سفر کیتے سے۔ کتنا سفر کر تے آئے وے؟ سفر تھیندا پیا تقریباً 210 کلومیٹر تھیندا پیا اپݨے گھر توں آوݨ ونڄݨ دا؟ نہیں، ہاں، آوݨ ونڄݨ دا۔ آوݨ ونڄݨ دا تقریباً 210، 20 کلومیٹر تھیندا پیا۔ جی۔ ݙیکھ گھدا ہوسی سئیں تساں، اساں خیر پور ٹاویں والے چ آئے کھڑے ہاسے اتھوں گولی گھنݨ، گولی گھن تے ہݨ ویندے پئے ہیں واپس۔ کافی دوستاں واسطے ایں واسطے بݨایا سے کہ اگر کہیں کوں کوئی مسئلہ ہووے، کوئی فریکچر دا، جیویں جسم the body یا کوئی جانور دا یا کوئی انسان دا، تو خیر پور ٹاویں والے چ آون، اتھاں گولی گھن ونڄن تے ماشاءاللہ اللہ رحمت کریسی، ول او ٹھیک تھی ویسن۔ اے جناب مین روڈ تے چڑھ آئے ہیں تے ارشد موٹر سائیکل نہیں چلیندا آیا تے میں تھک پیاں۔ تے ہݨ توں چلا۔ میں کہیا یار کوئی ڳالھ نہیں، میں چلا گھناں۔ ول میں مارکا کریندا پیا ڈرائیونگ، ول ملدا ہیں اڳاں۔ اے راشد بھرا خیر پور ٹاویں والا ہے سئیں۔ جی ہاں۔ 4 کلومیٹر اڳاں ڳئے ہیں۔ اگر کوئی دوست بھرا آوݨا چاہوے خیر پور گولی گھنݨ واسطے، خیر پور شہر آ تے سدھا 4 کلومیٹر اڳاں ویسی، اتھوں کنوں پچھ گھنسی تے اتھوں تک گولی مل ویسی، کوئی بھرا دوست آوݨا چاہوے۔ ٹھیک ہے، اے سی شہر، شہر کنے اساں 4 کلومیٹر اڳاں ونڄ کے گولی گھدی ہے۔ تہاکوں شہر the view ݙکھیندے پئے ہیں خیر پور دا۔ باقی سوہݨا شہر ہے، ہے نا سئیں؟ ماشاءاللہ، بہت پیارا شہر ہے، اتھے لوگ بھی بہت پیارے ہیں۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے دوستو، ایکوں شیئر لازمی کریسو۔ کیونکہ جیندے تک اے پہنچسی ڳالھ، تاں انہاں دا فائدہ تھی ویسی۔ تاں اڄ دی ویڈیو دا کرنے اتھیں کن اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ خدا حافظ۔